الدولمة العراقية. اللحظة المنتظرة، والله رح أعملها على طريقته، لأني بما إنه هو عراقي فأنا رح أعمل المكونات هو رح يقول لي عليها. يلا. لمسات. يلا. بس لحظة قبل ما نبلش، مو بسرعة، المتابعين كثير عم بيشكوا منك إنه أنت كثير عم بتسرع بالمكونات، ما عم بيفهموا شيء من الطبخة. أعطيني الشحمة. اخ. قول لهم آه، التوبة. آسف. قول لهم آسف، ما وقف، آسف ما بعيدها. آسف. لا لا لا، اوقفي، ما اقدر اقولها وحدها، الا اقول نكتة بعدين اقول اسف بعد ما اعيد. يلا قول نكتة. شو؟ زيت مال دراجة؟ اسف بعد ما اعيد. أكيد. شنو عمي انت؟ اخذت الواس، اخذ الواس. I love you. وردة، امين. عندي رز قصير. ثوم وبصل مثروم. توم وبصل. طماطم مثرومة. الا تنزلها، الا تنزل الباقي، الا تنزل الباقي. باذنجان وقرع. قلب الباذنجان وقلب الكوسة. والمعدنوس اويلي. بقدونس. نزل، ماكو، لازم شو، بس شوف شوف، لازم شوية لحم مثروم، معجون اسنان خاشوقتين، هاي الثاني، بهار مشكل، فلفل اسود، شوية سبحها زيت، هسه من صدق سبحها دبس رمان. والملح. جدر يمام مثقفين، شوية زيت. ونزل اللحم. عمي. ومنشلوطه. نعم، اسمع اسمع صوت، اسمع اسمع صوت، اسمع. حطيناها على النار وما تنسوا التقلة. نعم. نعمل الصوص. عندي معلقة دبس بندورة وبنزل عليها شوية ملح. والدبس رمان. والدبس رمان، الليمون يعني نعم. ليمون دوزي. الله، نزل المي. يلا بنزل الصوص، بسم الله. اويلي باع، وشوية خلي زيت. شوي لاني حطينا لها زيت اللحم، وبس غليت بتوطوها ساعتين على الواطي. سخني. يا عيني يا عيني يا عيني. خلينا نشوف، خلينا نشوف. انا ما باكل لحم. العنب شوفوا لي دايب دايب. فول. مفولة.